استے پشتون کلچر ڈے ایں۔ بلے کہ استے مہمان دگہ دے نشتگ انت، ما کمو انٹروڈکشن کنائینوں نے۔ مئے کہ استے یک اسٹوڈنٹ مئے گورا نشتگ انت، صائمہ احمد خان نشتگ۔ صائمہ ترا وش آتک کنوں پروگرام ءِ توکا۔ جی سر۔ باز زیادہ منت وار۔ اور صائمہ گوں اور مئے کہ استے یک انچیں مہمان نشتگ کہ شما شر پجے کارے سی، انٹروڈکشن ءِ ضرورت نہیں نی، بلے پدا دے من نام ضرور انت کہ ظاہر کنانی۔ ڈاکٹر پروفیسر زاہد دشتی صاحب، ترا وش آتک کنوں پروگرام ءِ توکا۔ مئے باز شریں اور سینئر کمپیئر مئے گونا نشتگیں۔ سر تئی باز زیادہ منت وار۔ زاہد دشتی گونا مئے پروگرام ءِ توکا کہ مئے سیمی مہمان نشتگیں، ما ہمائی کنڈ رہے۔ مئے گونا محمد ہاشم خان نشتگیں، پروفیسر بلوچستان یونیورسٹی ءِ گیں۔ سر ترا وش آتک کنوں پروگرام ءِ تا۔ چی حال، وش جوڑے؟ خیریت ایں۔ اور ما وتی دگہ مہمان کنڈ رہے، ایشی ءَ انٹروڈکشن چی ضرورت نہیں، باز سینئر آرٹسٹ ایں، مئے پروگرام ءِ توکا ایٹم نشتگیں، باز شما شری پجی کرتی، اسٹیج ءَ ما وتی یک نام، یک مقام بنائینتی ایں۔ جمال بڑیچ صاحب نشتگیں، جمال صاحب ترا دے وش آتک کنوں پروگرام ءِ تا۔ چون ئے، وش ئے؟ ہاں، منت وار۔ اور شما درستانا کہ استے مرچی روچ باز زیادہ مبارک بی، پشتون کلچر ڈے۔ صائمہ کنڈ رہے، صائمہ چہ ما کہ استے اولی سوال کناں، صائمہ مرچی روچ ءِ حوالہ چہ تو چی گوشئے؟ بلوچ براہوئی کہ استے مرچی پشتون روچ ءَ چون منائینگ ءَ انت تئی نظر ءَ؟ اولی سرا اگہ پشتون کلچر ڈے تو کم ءُ باز پشتون کلچر اور پشتون تاریخ ءَ ما گپ جا۔ بالکل۔ اول استے کہ پشتون دنیا ءِ 26می کا ایتھنک گروپ ہے، پوری دنیا ءِ توکا۔ ٹھیک ہے۔ دومی لفظ استے کہ پشتون، مطلب تاریخ اگہ ما دیستا کہ پشتون چون مطلب کونے قوم ہے۔ تو من اے گپ کنیں کہ پشتون دنیا ءِ 1200 و 1500 کونے مطلب قوم استے، ایشی پروف ہما استے، انڈیا یک کتاب ءَ، رگوید۔ ہمیشی ءَ یک جنگی گپ ءَ استے کہ سودیس ہما گپ ءِ توکا پشتون ءَ یک بیان کتا کہ او پٹانس یا او پختانس، آ لفظ انچو مطلب مینشن بی کہ بیائے اور وتی بہادری و مہر سرا بیا جنگ کنے۔ اچھا۔ دومی استے کہ آ لفظ افغان کجام آتکگت؟ لفظ افغان یک ڈاکومنٹ، مطلب دیستا، چارمی صدی ءَ یک ڈاکومنٹ، ایشی نام استے بکترین ڈاکومنٹس۔ آئی ءِ تہا یک افغان چیف ءَ مینشن کنا، آئی ءِ نام استے بکترین وطن ءَ۔ برتگ وطن ءَ۔ ہمیشی ءَ مینشن کنے یک جنگ ءِ واسطہ۔ تو آ ڈاکومنٹ پروف کنے کہ آئی ءَ افغان لفظ بکترین اولی سرا بکترین ڈاکومنٹ ءَ مطلب مینشن بی۔ ٹھیک ہے۔ دومی یک استے لفظ پٹھان۔ آ گوشتہ بائبل ءَ کہ حضرت ابراہیم ءِ یک نواسہ ءِ نام استے بٹان۔ ایشی پد آ مطلب کونے، نوکے دور ءَ آ پٹھان بی۔ بالکل۔ دومی یک استے کہ پٹھان آ لفظ قیصر خان، بانی پٹھان۔ ایشی یک آبا و اجداد نام استے بٹان و پٹھان۔ ایشی پد آ پٹھان کہلائے مطلب۔ ٹھیک ہے۔ بالکل، زموږ خور ډېر ښایسته خبره وکړه، صایمې خور چې پښتون چې دی، ډېره زړه هسټري لري، د 5000 کال له مخه چې دی پښتون چې دی پر دا نړۍ باندې ځان پېژندلی دی. اور دې دا هم خبره وکړه چې د حضرت ابراهیم علیه السلام د نسل څخه چې دی پښتانه وروڼه مخته را روان دي. جی غزالہ، آپ زاہد دشتی، جی، زاہد دشتی صاحب۔ ڈاکٹر زاہد دشتی صاحب کے بارے میں کیا کہنا چاہتے ہیں؟ ڈاکٹر زاہد دشتی صاحب نا گیٹ اپ ہرن بھاز زیادہ زیبا، بھاز زیادہ گچین خننگ۔ بالکل۔ ہراتم بلوچ کلچر ڈے نن ہرن تو پورا بلوچ اسے، انتئے کہ زبان بلوچ، قوم بلوچ۔ اور اینو خوشی مطلب محسوس مریک کہ پختون کلچر ڈے ءِ، پورا مطلب پختون گیٹ اپ ٹی بسنورے۔ نمے اینو انت محسوس مننگ ٹی نم کہ پختون ایلم تے غزالہ، کلچر ڈے اسہ ہیت ای ایڈ کننگ خواوہ، ہرا کہ ڈاکٹر صاحب ءِ نا، دا کہ ارے ہرا کہ دا صدری بینانے، دا کہ ارے بلوچی انت تنگے، اور ہرا کہ دا دستار بینانے آئی لنگی ءِ، آئی کہ ارے افغانی، دا مطلب ہڑتوما کلچر ہڑتوما دے اوار تنگ ٹی نس۔ جی، غزالہ، تانیہ اور طاہرہ، شمئے لک منت کہ انچو کہ ما درستیں دنیا ءِ توکا آبادیں پشتون ءَ مروچیگیں روچ ءِ مناسبت ءَ ہم مراد بادی دیں پشتون کلچر ڈے ءِ مناسبت ءَ۔ لازم کلچر و ثقافت کہ مئے بلوچی ءِ دود و ربیدگی گوشاں، اے قومانی پجار آں۔ اے قوم ءِ زند ءِ گوازینگ ءِ دراہیں رہبند ایں، انچو کہ غزالہ گوشت، لازم بلوچ کلچر، من وت بلوچے آں، لازم منا بلوچ کلچر دوست ایں، بلے منا دراہیں قومانی کلچرانی ریسپیکٹ، عزت و آئی سیلیبریشن کنگی ایں، پرچہ کہ اے یک قسم ءِ جوانیں چیزے۔ او پشتون کلچر ہنچو کہ پشتون قوم ہنچو قدیم و کوہنیں قومے، ہنچو کہ صائمہ آئی تاریخی بیک گراؤنڈ ءَ گپ جا۔ بالکل۔ تو لازم آئی کلچر ہم رچ و سیر و آباد ایں، آئی مختلفیں ورائٹی ہستیں۔ پرچہ کلچر ءِ ما ڈیفینیشن ءَ فرق کنیں نا، کلچر یکے ٹینجیبل ثقافت گوشے کہ انٹینجیبل، دو کلچر ءِ بہر آں۔ ٹینجیبل ثقافت ہمائیں کہ تئی مٹیریل آں، فرض بکن تئی پاگ ایں، تئی شمئے پوشاک آں، چوٹ ایں، تو پاگ ایں، دگہ مختلف چیزاں، اوزار آں، زیور آں۔ و انٹینجیبل ثقافت تئی نفسیات ایں، تئی روایت ایں، تئی زبان ایں، تئی ادب ایں۔ تو مطلب اے دو بہر آں، بلے دوئینانی پروموشن بوت کاں و دیما بوت کاں، انچو کہ اے روچ مناسبت ءَ ما پشتون کلچر ءِ گیٹ اپ بہ بی یا آئی ءِ پوشاک بہ بی، آئی ءِ ٹینجیبل ثقافت بہ بی، آئی ءَ ہم ظاہر کنیں، انچو کہ گپ مجلسانی توکا زبان ءِ حوالہ کنگی۔ تو اے حوالہ مطلب ایک جوانیں چیزے کہ پی ٹی وی بولان ءِ دروا ما بلوچی و پشتو کلچر ءَ کنگا ایں، کنگا ایں، و اے سے زبان ءَ گپ بوگا ایں، اے ہم یک خوبصورتیں چیزے۔ تو لازم کلچر ءِ یا ثقافت ءِ پروموشن ءِ واسطہ مختلفیں چیز کار کناں، اسکولانی توکا تعلیمی نظام وانگ بی، آہودے بلائیں رولے استیں۔ کلچرل سینٹر باں، ٹی وی و ریڈیو آنی پروگرام باں، آہودا چی شنگ و تالان باں۔ تو لازم اے روچ مناسبت ما اے گوشگ لوٹاں کہ بھئی، یکجہتی، میانہ روی، دوستی، مہر ءِ ضرورت استیں، پرچہ کہ مئے دراہیں قوم بہ باں، درستانی روایت یکے دومی ملاں، ایشانی تاریخ یکے دومی ملاں، مزاج و نفسیات توکا باز نزدیکی استیں۔ تو بازیں آ نزدیکی ءَ ما نزدیک بکنیں، گیشتر نزدیک بکنیں، بلکن دور مکنیں، دوری ءَ بلکن ختم بکنیں، ہما گیپ کہ استیں، آئی ءَ ما بازیں ہوار بکنیں، اے مئے درستانی فائدہ ایں، اے قومانی فائدہ ایں۔ بازیں اے دگہ کلچرانی ہم روچ انچو کہ دارگ بوگا ہاں، سندھی کلچر بی یا پنجابی کلچر بی، تو لازم مارا درستانی کلچر ءِ عزت کنگی ایں، وتی کلچر ہم موٹیویٹ و دیما اگر آرگی۔ دگر عزت کریں تو مئے کلچر عزت جی، بی۔ باز جوان۔ صحیح، کہ گڑا محمد ہاشم صاحب ءِ گڑا رواں۔ پشتو کلچر، پشتون کلچر کسے وتی کجام چیز ءَ، کلچر تو کجام چیز ءَ چہ گیشتر مشہور ہے کہ انگر بالکل ڈفرنٹ کا دومی زبان ءَ چہ، دومی کلچر ءَ چہ؟ جمال اینڈ میں کو۔ شکریہ میڈم۔ کل اش پیش آ تو مرچی کلچر ڈے آ پاکستان اور پاکستان اش درا پشتون برادری اور کلچر ڈے چکا من مبارک بات ہے۔ خیر مبارک۔ ٹھیک ہے، شما کوشچن کو تو کہ پشتون کلچر ڈے حوالہ کو کہ شاید ہما چیز دیں کہ دنیا مختلف ہے نا۔ تو کلچر ڈے حوالہ اش کہ پشتون برادری ہیں یا ایشانی کہ بزرگ بھی دیاں، تو آنی ایس استا کہ آنی قول و فعل ہم فرق نہیں۔ صحیح۔ ہما کہ آ زبان ءَ کنگ ءَ ات تو ہما زبان چکا اوشتگ ات۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اور صدیاں گو پجی آ ہما پرانا وقت یا موجودہ وقت ای سیم ہے۔ ہما ہی کلچر ڈے ءَ ظاہر کنگ ہے۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اور دومی ایشیں کہ اے کلچر ڈے حوالہ گو منی گوشگ ایشیں کہ تمام مئے بلوچستان رقبہ لحاظا مزی صوبہ ہے۔ ہمائی وچا پشتون، بلوچ، سرائیکی، سندھی اور پنجابی، اے درائیں ادا رہگا۔ صحیح۔ تو اے کلچر ڈے حوالہ اش مئے ہمیں تمام قومانی ریسپیکٹ کنگی کبھی۔ بالکل۔ اور مارا مل کے موجودہ دور ءِ چکا سوچگی کبھی، اے منی پیغام ہے پشتون کلچر ڈے حوالہ گو کہ مئے ایجوکیشن چیاب زبو حالی شکار ہے۔ ٹھیک ہے نا؟ تو ہمائی کنڈا تمام جو بلوچستان ءِ معتبرین ءَ یا ہما مطلب مختلف ہندا یا گورنمنٹ وچاں آہاں سوچگی کہ مئے تقریباً اسٹوڈنٹ ہزارانی حساب چا درا چک، مطلب نان ایجوکیٹڈ ہے۔ تو ہماہانی باروا بھی یہ تمام قوم مل کے سوچ کنا کہ بھئی ایشانی وانگ واسطے ہمارا چے کنی کبھی۔ صحیح۔ ٹھیک ہے نا؟ اور دومی ایشیں کہ مئے، ہمچو کہ مئے کلچر ڈے بھی ہیں کہ ما ہمائی یار خوشی گرا، جوش و جذبہ گرا یا پورو سال انتظارہ کنو۔ تو مارا ہم مرچی ایشانی کلچر ڈے are بھی ہمیں خوشی محسوس بھی ہیں کہ بھائی وشی چیزیں، ایشانی لباس ہیں، ایشانی کلچر چوی چا درائیں چیز سامنے منا کہ ایشانی کلچر چا چھ چھ چیز اہم ہیں۔ تو صاف ظاہر ہے کہ اے وتی کلچر حوالہ کو وت پیش کرنا۔ تو ہما چیز اش ما سکھگوں اور ما ضروری ہیں کہ ما وتی چا باہمی بھائی چارار، ہمسایہ گیری آر، مطلب جنگ جھگڑاش کہ استیں مارا دیر بیگی کھوی، مارا ایک بھائی یار محبت پیغام دئیگی کھوی، تاکہ منا و وقتا جدید دور تقاضانی مطابق مارا مقابلہ کنگی کھوی، تاکہ ما دومی ترقی یافتہ قوم یا دنیا باز تیز رفتاری گرا ما ترقی کنا، ما وتی ہما کنڈا توجہ دیوں اور مناغ والو چکان زیادہ زیادہ تعلیم کنڈا توجہ دیوں۔ گو کہ تعلیم چہ اے ضروری ہیں کہ ہماہانی مادری زبان گڑا۔ اے تمام قوم کہ ترقی یافتہ، جاپان، جرمنی، چائنا، اے درائیں وتی زبان وجہ ترقی کرتے۔ نہ کہ یک غیر ہے۔ تو مارا ضروری ہے اے کلچر ڈے حوالہ، پشتون کلچر ڈے حوالہ منی پیغام دیاں کہ بھئی تمام قوم مل کر وتی قومی زبان گڑا پجیا اور بھائی چارہ گڑا علم طرفا زیادہ توجہ دے۔ بالکل، ډېر ښایسته خبره تاسو وکړه چې باید موږ د تعلیم خواته توجه ورکو اور ځان پوه کو. را روان کم چې جدید دور دی، د دې سره یو ځای ولاړ سو. ولې نن سبا چې دی لکه حاجي صاحب دا خبره وکړه چې جنگ د توپک نه دی، د قلم دی. اور کم خلکو چې تعلیم حاصله کړی دی، کم قومون چې تعلیم حاصل کړی دی، هغه ډېر زیات مخته تللی دی. ګلو کتونکو، زموږ سره خپرونې کې یو ډېر ښایسته میلمه بل هم موجود دی، جمال بړیچ، چې زموږ د تعریف هیڅ محتاج نه دی. د ټي وي یو ډېر ښایسته آرټسټ، د تیټر یو ډېر ښایسته نوم، اور د دې سره ماشاءالله په فلمانو کې هم د پارټیسپیټ کړی دی. نو جمال بړیچ خوا ته به راځو اور ده ته به ټول له مخه په خپرونې کې ښه راغلاست وایم اور د نن د ورځ په هکله باندې څه ویل غواړې؟ مننه تانیه، ډېره مننه، د ټول محفل مننه، د پي ټي وي بولان مننه. نن چې کومه کلتوري ورځ ده، د پښتون د کلتور ورځ ده، دا نمانځل کېږي، نو دا په دې مې زړه ډېر خوشحالېږي چې باید دا د یوې ورځې مه وای، دا ټول عمر وای، نو به ډېر خوند کړی وای. لکه څنګه چې رشید ناصر صاحب وویل چې کلتور په خالي په لونګۍ نه دی، خالي په صدرۍ نه دی، کلتور په ژبه، کلتور به په ژبه وای، په دین به وای، په ایمان به وای، په غیرت به وای، نو بیا کلتور کلتور ښکاره کېږي. لکه څنګه زما د بلوچ کلتور دی، دغسې زما د سندي کلتور دی، دغسې زما د پنجابي کلتور دی، دغسې د شاهي پښتانه کلتور دی. کلتور په ژبه باندې شایع کېږي. چې څومره د